السلام علیکم سنگت آک، جوڑ ارے پہ خیروانی ءِ، نما مہربانی، نمے آ دا بھاز وخت آن بننگ کتن، ننا طبیعت مچ صحیح متنے۔ انشاءاللہ داسہ بسنن نما خذمت ٹی، نما پسند نا کسہ بنفون نمے، انشاءاللہ یاد کیرے تینا چینل ٹی ننے سبسکرائب کیرے۔ اسرک مسہ دز پیشنگار دزی کننگ کہ۔ آخر ہندن بس جنگل اسے ٹی خنار اسہ میل ئس، ہندادے دزیار دریر ہنار ہندا جنگل اٹ اسہ جھگڑی یکہ او اسکہ، ہنداڑے ارے داسہ ہترین تھڑنگ کین ہنگی شار ٹی ہنون خنور ننے۔ ہندا بس جھگڑی ٹی پیرو بلہ اسے، نواسہ اسے تہ چنکا کوئی توتن تھڑیر ہندا میل ءِ تس بلہ ءِ پائے داسہ نی کر کنک ننا ہندا نواسہ نے بھی کنے۔ ہیس بلہ آخر اٹ دادے بیٹ کرے، ہنداڑے دانگان اینگان کرے، خاخر ءِ لاہسا کسفسا کرے، یار دا تنگان کار نن کہ بیرہ ای نواسہ کہ کنین۔ آخر نے ٹی بھی تینے تغی آڑان با کریر، دا بھی ہیس جھٹ ٹی لار تس، ہیس شاغا بل نواسہ جند تا کنگر سیر کریر تینے۔ پدے تے تخار داسہ او تغ ٹی او، اینگان سما ءِ تا ای خنرک، بلہ نا خیال ءِ کہ تغ ٹی او۔ نواسہ بش مس ہندا سیر کرے، اوکا پدا ہندا ٹی پیشاپ اس کرے، خنار تہ بھی دزاک۔ آخر خاچار صاف تما، بلہ غریب ڈکھ بل کرے، استوبا نم دم دننگاسرے، تنگان ہنارے، ایتما کنتو تیار متو، ہرے آ تیار مس۔ بلہ ءِ ہرفیر کننگ کتویر، داسہ بشبو کنبو۔ پائے بلہ داسہ نن کننگ کپنہ، نواسہ نے پار ننے دا کسر آ شاغے۔ پائے ہلہ بری تو نما بش مس، مارکوئی پائے خر بش مس، ہنا ٹکر کس پائے ابا اودے کسر ایکا ایکا پائے۔ خری تو ننا مستی داسہ داکا بریسہ اودے ایدے کسہ مچہ مستی دا جوان کسر آ شاغ۔ ہنار مچہ مون آن پائے با اودے کسر اوکا دون الیبو ہمو پائے خرے استو ننا سوئی کرینس خراب نن جندے نے دینہ دزینہ۔ پائے گڑا انت اسے اون مسٹ ارے اون چار مرون خربو کن۔ مارکو راہی مسیت تو تا الا ہنا۔ تو ہنار کسر اٹ ہندن ہنسا کریرک مچہ مستی جوان ٹکر اس ہنار اسہ نیاڑی سے پچ سلانے بیش اسے آ کہ ارے پچ آتے ہمپینے پدٹ تہ خڑ اسے جند تہ بڈ اس پاٹ ئنا کرینے، ہندا خڑ ٹی چڑینگ اس ارے پدٹ مائی نا بریک بیش مون ہٹے۔ ہندا مارکو توار کرے دزاتے کہ نم تو اینے دزی کرینورے ہیلورے ہندا خڑے یا نم دزی بو یا ای دزی وطن۔ پائے دادے دے آن مائی نا لگ رند اٹے امر دزی انتن نی دزنگ کیسہ تہ کر تہ بلکن نن دزنگ کپن توڑے۔ پائے ٹھیک ءِ نم داڑے تولبو ای کاوک۔ تو دافک ہنداڑے توسر دا مارکو ہنداکا راہی مس ہنا مائی نا مون ٹی کرے جھپ مائی بس راہان تہ گدرینگا۔ دا بج آن تہ چرینگا ہلک خڑ ئنا چڑینگ ءِ ملا پاٹ تیٹی تفے خڑے ہڑسے آ واپس ای سنگت آتس۔ واپس پائے داسہ ہندا بیش ءِ مائی آن دزی و پچ آن سوزو یا ای دزی وطن۔ پائے تو بے بخت اے پد ٹی تہ چڑینگ اس اسکہ داخس کا مائی ءِ خبر تمپک چڑینگ توار بے بیش تو خیالی ءِ مون ٹی ءِ تہ۔ پائے یا دزی بو تہ یا ای دزی، پائے ٹھیک ءِ نی دزی ہرن نے۔ پائے ٹھیک ءِ نم تولبو۔ خڑے توبو ہنداڑے۔ دا توسر ہنداڑے توسر ہنداڑے توسنو خڑے تورینو دا چرینگا ہنا مائی نا مون ٹی مائی بس خڑ تما۔ پائے نیاڑی نے آنبارو گنوکو مستو پین افک، خٹی تینا چڑینگ ءِ تف یا بیش ئنا تفینس پارتے ٹڑنگ ٹڑنگ پائے گنوکو خن تا خنپیسہ کھورس۔ پد ٹی کنا خڑ کنا پائے تو نن ای خنوہ پاڑتے ٹی خڑ خنپرہ۔ مائی کہ چکے خل چڑینگ ٹڑنگار کے پاڑتے ٹی، پاڑتے بٹے پائے جی با خدا ٹی نن کنا بیش ءِ تورے دا کھنڈول اسکا خڑ کنا رند اٹ اسکہ ای رمبسا پائے او ہنک اسہ بیش دا مون ٹی کائک کنے آن دا لچغ ٹی مین ہلیک کائک کنے آن۔ پائے ڈروئی ءِ نے تورس تہ مائی بٹے پاڑتے رمبسا ہنا کھنڈول آن ایمون مس دا ہلک بیش ئنا خف تے تھڑے لٹکے ٹرمبیا لچغ ٹی بیش ءِ پچا تو ایسر کرے سنگت آتے۔ مائی ہنا اینگان ہڑسینگا ہوغسا ابو ای کنا خڑ ہنا بس پائے مون نی مون مرے بیش کنے آن ہنا غرق مس۔ بیرہ خفک تہ لٹک تہ پاش ءُ داسہ رم کرین شار وار آتے پار بریک خطیر تہ حال ہنو غرق مرو ہموفتے بین۔ مائی شار آ ہنا ہوغسا دا ہرفے سنگت آتیان راہی مسو پائے داسہ خربو کان۔ ہنار مچہ مستی جوانو ٹکر اس ہنار۔ اسہ امبل اسے کمند چل خلنگ ٹی ءِ۔ داسہ مارکو دافتے ڈسے کہ ہموکا ہنون خڑکا ای ہوغوٹ، فریاد کروٹ، گڑا کنے نمو کائکا خلیرے، پارو انتے خلیرے، ارمان برو تہ گڑا کمند چو ننے، کمند ای آن تہ بھاز ہرفوٹ، گڑا درون مستی بہا بھی کرون، کنون بھی ہم۔ ٹھیک ءِ، دا ہنار آخر خڑک تمار مارکو شروع کرے، اوخے اے بریک خلیک تہ چپل اس، اے بریک خلیک چپل اس۔ آخر امبل توار کرے، او ظالماک، او نما افک چنکا چنا نمو خلیرے تہ پائے با ننا ءِ داسہ نن تو پیسہ اف، دا خنا کمند آتے گانگت کیک، خواہک کمند، نن تو پیسہ اف کہ ہلین تین تہ پائے اڑے خدا خوار کین میں چنائے خلیرے، الیبو تہ برے ہخس کہ ہفنگ کیک۔ تو دا مارکو ہنا ہمو اسہ مچہ بنڈل اسے ٹی دوئے شاغا۔ داسہ زور خلیک چنائے ہفنگ کپک۔ شروع کرے ہوخے وری پائے اڑے ظالماک ببو ہفبو تہ صحیح کہ تہ ہفبو آخر او ہفنگ کپک۔ بس او دا بنڈل ءِ ہرفیر مارکو ءِ دریر بیش آخر اٹ بنڈل ءِ تخار کسر اٹ کنسا بہا کرسا ہنار مون ٹی بس شار اس۔ داسہ دزاتے ڈسیک۔ پائے داسہ ہنون اسہ جاگہ تولون، وری اوکا بش مرون، ایلو جاگہ تولون، اوکا بش کرون، مسٹمیکو جاگہ دور ننے گڑا ارغ چور، یعنی ای ہنوٹ ہراڑے کہ ارغ ای نما پٹیاٹ خناٹ، گڑا اینگان بسٹ توار کروٹ کہ با اسٹ ئے نما تیوہ کہ ہر مسٹ ئے تو نم پارے ہر مسٹ ئے ننا تے۔ وری لوہار آ توار کروٹ، ہندن مسہ چکر ہندن پاروٹ کہ اسٹ ئے تیوہ، اگہ ہر مسٹ ئے نم پارے ہر مسٹ ئے، گڑا اوکا بش کرور مسٹمیکو جاگہ ارغ چور نن پائے ٹھیک اے۔ ہنار اسہ دکان ئسے آ توسر، اوڑے قوم ہندن اسرہ، بہا کریر مچی کہ وری بش مسر، ایلو جاگہ درے تولفے تا۔ پائے داسہ نم ہنداڑے تولبو ای کاو پٹے ارغ ئسے کہ نما بندوبست کیو۔ دا چرینگا ہنا ہرفے ہندا علاقہ نا سیٹھ پیسہ یا دیرے پائے ایدے ڈسیارتن۔ پائے سیٹھ صاحب کنا کہ ارے باوہ بادشاہ مسنے، باوہ کا فوت کرینے، او پچاک بادشاہی آ کنا او ہمو بیش ئنا زیہا، ہمو میڷ بھی کنا ءِ، دا باوہ نا کہ مزدوکو، دافتے کیوہ بہا۔ داسہ اگہ نی کنے آن پیسہ اٹ ہلیسہ تو کنے پیسہ ایتے، دافتے تیوہ نے۔ پائے ٹھیک ءِ، میڷ ءِ نے ہلے پچاتے امبل آ کہ کنتو سلیپس گڑا امر کروس؟ پائے اگہ او تینٹ اقرار کریر کہ ہو ننے ایتے سلیسر، چا نی ہلتک، اگہ آک سلیتوس ٹھیک ءِ۔ پائے ٹھیک ءِ۔ آخر اٹ بس پائے داسہ توار کیوہ امبل آتا نے ہنین بیش پچاک تو ہنین کنا او خڑ۔ پائے ٹھیک ءِ۔ توار کرے دا اسٹ ءِ نما تیوہ کہ ہر مسٹ ءِ نما تو دا ہر مسٹ توار کرے دا ہر مسٹ ءِ ننا ایتے۔ ولدا توار کرے دا اسٹ ءِ تیوہ ہر مسٹ ءِ نما دا پائے ہر مسٹ ءِ ننا ایتے۔ مسٹمیکو چکر آ بھی ہندن توار کرے پارے تا تو دا پائے ہر مسٹ ءِ ایتے۔ پائے بنگس پائے ٹھیک ءِ، پائے داسہ خر کنے پیسہ ایتے۔ ہنا پیسہ میسہ ہلک ہندا امبل آتے کہ بھی، امبل آتا بھی پیسہ تے ہلکی انت آ، میڷ ئنا تینا پچ آتا کل ئنا۔ الا ہنا امبل بس داکا بش کرے تا پائے دا بش بکان دا، دافتے پاریس کہ مسٹمیکو جاگہ درون ارغ چون نمے۔ درے تولفے تا ایس ارغ ءِ کتا بے دیر جوان جوان کنگو خوش مس یار دا سانبیا ننے۔ جٹ اس مس پائے داسہ چھٹی کینہ دا کان، دا سیٹھ افک بفک دانگ ارغ تس ننے پائے داسہ ٹھیک ءِ دا موکل کن داخہ خذمت کرے۔ مچ سلیسو سیٹھ بھی بس پائے دا داسہ ننے اجازت ایتے کہ نن کانہ۔ پائے ہرائی کرے گنوک ارے دا بہا کرے نمے سنگت نما دا کنے آن پیسہ ہلک ہنا نما جنداک پارے ہر مسٹ ءِ ایتے۔ پائے گنوک اس دے چامر ننے امر۔ گڑا سائیں امر کرے پائے دا کہ ارے نما مون غان اقرار کرے واحد دا متو پائے داسہ ہرا کنتو سلیپسہ ہنا گورنمنٹ معلوم کرے چھکار تفیر تا۔ آخر it the بس دافتے جیل کریر، دا غریب آک دا کریر۔ جج صاحب کہ ننے اسٹ ءِ ننا بھلا الی، نن تو سپاہی شاغن، نن کان دا بندغ ءِ پائے، بندغ ءِ مئی چاہورے پائے، ہاں بالکل جاگہ تے چاغانہ، پن تا کہ ارے عزیز ٹھگ ءِ، ہندا چنکا مارکو نا پن عزیز ٹھگ۔ گڑا امر کرے دا لیلاو کریر، آخر اسٹ ءِ تا یلہ کرے، سپاہی شاغائی تو تہ ہن ہندا بندغ ءِ پٹے ہتہ۔ انت کہ اونا فیصلہ مرے، دا ارٹ تا جیل ٹی، دا ہندا کافی سپاہی چرینگسا ہنار پٹسا ہمے جنگل ٹی خنار، نواسہ بلہ تو اوار اسکہ۔ بس او ہلکو پائے دنیا نی دہن بہا کریس، دا ءِ پائے ٹھیک ءِ، خربو ای بریوہ تو نما ایسو تو بس جج صاحب آ، جج صاحب پائے داسہ بیان آتے پائے جج صاحب ای نے تو بیان تس کپرہ، دا کہ ارے کنا قاضی والو کورٹ اسے، قاضی تو کنا بیان مرو قاضی تو۔ ٹھیک ءِ، ایسو بیان عدالت والا قاضی آ، قاضی ہر ای انت دا پائے با تینٹ او اقرار کرینو، ای اوفتے بہا کرینٹ، تینا زبان اٹ اقرار کرینو، نی جندان تا ہرفک او اقرار کتنو تو گڑا ٹھیک ءِ، غلط اٹ۔ دا توار کرے پائے سائیں ننے ارغ نا پاریسس کہ ارغ تسہ کہ دہن توار کروٹ پارون نم ہو کیرے گڑا نن پارین پائے گڑا ہمو وخت آ کہ او توار کرے پارے کہ ارغ تین نمے یا ارغ نا پن ءِ ہلک ہلتو۔ پائے آ، ارغ نا پن ءِ ہلتو، پائے اسٹ نما تیوہ کہ ہر مسٹ ءِ نن پانہ ہر مسٹ ءِ ننے مالو پاریس ارغ نا پان۔ دا بھی پائے ہمون پاریس پائے ہندن پاریٹ تا کہ اسٹ ءِ تیوہ ہر مسٹ ءِ نما۔ اے سیٹھ تو بھی ہندا ہیت ءِ کرینٹ کنا دافکو۔ بس قاضی پائے بابا دا شراٹی کہ ارے ہندا چنکا نمے کھٹیانے، داسہ مستی نم چارے سیٹھ چائے تینا دنیا سے ہلنگ کے یا کپ، یعنی دنیا ءِ بھی سیٹھ داڑان ہلنگ کپک اصول اٹ۔ نمے بہا کرینے شراٹی کھٹیا مارکو واپس مس ایفتے جیل ٹی تخار، سیٹھ ہموڑے تخانے ہر کھٹ وتا داسہ استو مجلس کرین انجو نما کچاری ٹی۔